زی مئے بلوچی ادب ءِ نامداریں ندکار ءُ پٹ ءُ پولکار واجہ ڈاکٹر ناگمان ءَ چیزے گپ جتگ ءَ کہ آ گپانی تہا ہما نام کہ درچکانی نام انت یا ساہدار ءُ جاندار ءُ جناورانی نام ءَ بلوچی تہا چی چی گوشنتش۔ چو کہ آئی ءَ گوشتگ ءَ پیرمرد، پیرزال، اے برابر انت، وت دوئیں مٹیں گال انت۔ بلے چد ءَ پیسر من اے گپے جنگ لوٹاں کہ بلوچستان، شاہگانیں بلوچستان، بلاہیں بلوچستانے۔ یک گالے ءَ یک نامے کہ یک جاگہے بی، بلکیں دگہ جاگہے نہ بی۔ یک دمگے ءَ بلکیں دگہ نامے گوشنتے، دگہ نامے، دگہ دمگے ءَ دگہ نامے۔ بلے واجہ ناگمان ءَ چیزے گپ جتگ ءَ، مئے دمگ ءَ کہ ما یا مئے اشکنگ ءَ آ ڈول ءَ آ دمگ ءَ اے نام نہ انت۔ چو کہ پیریں ڈاچی ءَ وَ جٹ گوشاں، بلے مئے گورا پیریں مادگ ءَ ہچبر ڈگی نہ گوشاں۔ ڈگی وَ مئے زبان نہ انت، ڈگی مئے اشکنگ ءَ او تئی چو بی سندھی زبان ءَ، جاٹکی زبان ءَ، بلکیں سرائیکی ءَ بگوشاں، بلے بلوچی ءَ نہ گوشاں۔ البتہ ہست انت انچیں جاگہ کہ آہاں چہ ہماہاں رنگ زرتہ، گڑا بلکیں گوشنت۔ او پیریں کائیگر ءَ واجہ گوشی، واجہ گوشی کہ ڈگر گوشاں، بلے مئے گورا ڈگر پیریں کائیگر ءَ نہ گوشاں۔ ڈگر وَ مزنی ءَ گوشاں۔ اگاں یک چک، دو چک وت مت ءَ بمڑی، او یک چکے آئی ءَ بجن، ماتش زہر بگراں، یک چکے کمکے کستر بہ بی، یکے مستر، گڑا مات گوشی تئی چک پیریں ڈگرے منی چکی جتا یا ڈغرے۔ اے پیما کہ استیں ڈگر ہمودا کارمرد ہم بی، بلے پیریں کائیگر ءَ گوشاں ڈمب یا ڈمبول یا ڈمبو۔ او پدا کسانین ءَ گوشاں ٹاب۔ مئے گورا پیریں بز ءَ ہوں ڈیک نہ گوشاں۔ ڈیک وَ گیشتر جنین آدم نے، پہ جنین آدم ءَ کارمرز بی۔ پہ بز ءَ استیں نہ گوشاں۔ بز ءَ ہوں استیں ڈمب گوشاں، ڈمبو گوشاں، ڈمبول گوشاں۔ پدا پیریں منٹ وَ آئی ءَ ڈل گوشاں، ڈلی گوشاں، ڈل گوشاں۔ ہمے پیما پیریں مادیان ءَ ڈیل گوشاں، راستے ڈیل گوشنتے۔ او ڈیلیں پیریں مچ ءَ گڑیل گوشاں، اے ہم راستیں، گڑیل ہم گوشاں۔ او پس ءَ وَ ہچبر ڈیک نہ گوشاں، ناں کہ کائیگر ءَ گوشاں ڈگر۔ او اے چیز کہ استاں، ما وتی اگاں گوکے بی، پیرینے بی، ما گوشیں آئی ءَ ڈمبول۔ اگاں کسانیں گوکے بی، پراپ بی، ما آئی ءَ پراپ ہم گوشیں۔ او اگاں کسانیں پسے بی، ما آئی ءَ گتاچ گوشیں یا گیس گوشیں۔ او مزنین ءَ ڈمبول گوشیں۔ اے ہمے پیما ہما کائیگر کہ دنیگا کار نہ بستہ، آئی ءَ ما گوشیں نول۔ اے بلوچی زبان ءِ ہما نام آں کہ من شمئے دیما گوشتاں، بیت کنت کہ بازیں دمگی ءَ ہما وڑا بہ باں، بلے ہر جاگہ ءَ بلوچی ءَ اے ڈول ءَ گوشگ نہ باں۔ وش ءُ وشدل بات ئے، شمئے عابد آسکانی۔